صدقے۔ مظلوم مقتول سید آہدے، ہک لحظہ میکوں قتل نہ کر، میکوں کرݨ ݙے استقبال، میݙا نانا آ ڳئے مقتل وچ، گھن دھی اڄڑی کوں۔ لفظ واقع ہک لحظہ میکوں قتل نہ کر، میکوں کرݨ ݙے استقبال، او میݙا نانا آ ڳئے مقتل وچ، گھن دھی اڄڑی کوں۔ امام فرمیندن، ظالما، دل نازک ہوندے ماواں دے، دنیا اتے قائم مثال، او میکوں بعد ݙیہدیں قتل نہ کر، میݙے سر دے چھوڑ ݙے وال۔ لکھ دفعہ ہتھ نہ جوڑو نوکراں، نوکراں، دل نازک ہوندے، آیا ماواں دے، دنیا اتے قائم مثال، او میکوں بعد ݙیہدیں قتل نہ کر، میݙے سر دے چھوڑ ݙے۔ بھلا انہیں ہک دا ہک ویݨ بھرا کوں ممبر ݙیواں۔ جی چاچا۔ سید آہدے، ہک لحظہ میکوں قتل نہ کر، میکوں کرݨ ݙے استقبال، میݙا نانا آ ڳئے آیو مقتل وچ، گھن دھی اڄڑی کوں نال۔ دل نازک ہوندے ماواں دے، دنیا اتے قائم مثال، او میکوں بعد ݙیہدیں قتل نہ کر، میݙے سر دے چھوڑ۔ میں نوکراں، ہک لحظہ میں